ونرثه ما يقول ويأتينا فردا۔ و ما وارث بیں ہما چیزانی کہ آ اش نام ءَ گیپت و آ کیت مئے گورا ایوک ایوکا۔ اے آیتانی شان نزول بابت ءَ کیت کہ عمرو ابن العاص رضی اللہ عنہ ءِ پت عاص بن وائل کہ چہ اسلام ءِ مستریں دژمنان ات، آئی ءَ خباب بن ارت رضی اللہ عنہ ءِ وام پرا۔ گڑا خباب چہ آئی ءَ وتی وام لوٹ اتنت۔ گڑا عاص بن وائل ءَ گوشت کہ من تئی وام ءَ نہ دیاں تا ہما وہدا کہ تو گوں محمد صلی اللہ علیہ وسلم ءَ کفر نہ کنئے۔ گڑا خباب ءَ گوشت کہ اگاں تو بمرئے و پدا زندگ ببئے، ہنگت ءَ اے کار ءَ من نہ کناں۔ گڑا عاص بن وائل ءَ گوشت کہ خوب، گڑا ہبر اش انت کہ مرگ ءَ رند وہدے کہ من پدا زندگ کنگ باں و اودا منا مال و اولاد دیگ بی، گڑا ہمودا من تئی واماں ادا کناں۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ مریم و کتاب البیوع، باب ذکر القین والحداد۔ گڑا اللہ پاک ءَ عاص بن وائل ءِ بابت ءَ گوشت کہ آیا آ کہ اے دعوی ءَ کنت، زاناں آئی ءَ علم غیب ہست کہ قیامت ءَ من آئی ءَ مال و اولاد دیاں، یا آئی ءَ اے بابت ءَ گوں اللہ پاک ءَ قول و قرار کتگ؟ بزاں چہ اشاں ہچ نیست، بلکیں آ قرآن ءِ آیتانی سرا پہ مزاک اشی ءَ گوشی و قیامت ءَ آئی ءَ مال رسیت نہ کہ اولاد، بلکیں دوزہ پہ آئی ءَ تیاریں۔